سلام علیک، سلام علیک ناکو صاحب۔ وعلیک سلام۔ ڈاڈے سلامت ہے، حال واشے؟ تو جوڑ ہے؟ مسیت تر روگا ہے؟ بلے، بلے، مسیت تر روگا۔ نماز روگا گندے؟ بلے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مومن۔ بل تی 10 سال گن ترے گون نے۔ مسیت تر روگا، چی گون بی بی؟ اوڑے ظالم مردم مسیت رو پلاسٹک کی چیزو کی کنو ورگے و با۔ تو گنوکے۔ تا ہم منی والا منی وڑے وڑے کے برا برا کورم برا برا نماز با۔ شومے مردم کشے واللہ۔ واہ پلی میرا، چلے، چلے، ملنی، ملنی۔ گنوک، روگے نماز ہے نا؟ نا۔ کجا روگے اوڑا؟ باشگاہ۔ تو کوئی بدن تر وام کوئی سالی رسی، تو باشگاہ چی کے؟ دری کنو؟ چیا دکنے؟ پاشگاہ۔ نا، نا، دری مکن، تو دورگ نہ بج، باشگاہ پنچ، پاش دکنے۔ کیپا چی ما؟ چیا زانو؟ اے چہ جوست کہ کیپا چی ما؟ باشگاہ وسائل چیزاں۔ ہمیں دومبل مومبل؟ ہاں۔ یہ دومبل و مومبل پتہ پادار نبا، من برو، برو بازار لتے پکوڑی، سامبوسری، زومبل مومبل کہ وہاں کیا؟ چار دن مومن ہے، کوئی نماز چیز کے ورا نا۔ رو نماز نا علی؟ نا۔ نماز، نماز؟ نا۔ تو تے سکین بی ایمانی آؤ۔ برو، برو، برو باشگاہ، برو۔ نماز ہم بو ہم بیوں۔ بسم اللہ الرحمن۔ کلام بی، تر خجالت نکشه گویه کردو. تر شهری آپی بدوتین ته دیم سال کوه پڑاوی بار دات که روزا گویه کردو. مردم را نماز مسیت تو کشتری جلیبی سمبوسری نزان دیگه چیزو که با 10 سالی روگه. 18می نفر شما روگه 10 سالی وا. ما و دام بودو وشتا گنا. تر خلام برو، برو. دیت بجا روزا نور 18می نفر یا که هندی کشتری جلیبی سمبوسری نو. خدا بجا من یالا مسیت ہموئی شہریں شتا من ادا روت ہچ کنی۔ ہاں۔ تر خدا بجا یہ مسیت اشتباہی تو من رو دوتا ہچ کنی نہ، ہر یا کہ رو داس یولگن نہ سامبوسری نہ جلیبی من ودام بو شدا من کوش۔ ہاں، ادا من کرا 18 دن ترلی آرتا پور ورگی وسائل ہمشہ یہ رگے تھے۔ تو چی عبادت تو کوش؟ تو کو ہے؟ من جال مسیت ہوں، بیا جال مسیت ہوں، تو کوشت باز کے بدبخت بوش۔ پیدا گو کلام ترا بر من پیدا گو۔ بیا، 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 ترا کلام بیا، تو ہچ نی۔ بیا۔ اوف، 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 موڑ جن نشتہ مرچی بیڑی گرنی۔ سلام جگر، پندگ گو۔ یا خدا، او مہدی واقعاً ترا روچگا تورینتا، تو مرچی کو مسیت منارے، السلام علیکم۔ یا سلام جگر، چون تو؟ دستا کش، چون تو؟ جون، نپس تو زار مگر نہ تو سک مامانی بے۔ مامانی اولا تے اکلیں دستا کن تو تو کن۔ من روچگا تورینتا بیتا، من نیستا کو تو من نشئی کتا؟ ہاں، تو منی جگر ہے نا، تری پونز پہ موتی من خدای من تر گپتگ۔ ما تر نگپتگ، مرد کہ نشئی دپچ۔ دستا احترام، احترام منی۔ چیے مہدی، چیے؟ یہ دپچ آتکا مارا گوشی تو منی جگر ہے، تو منی جور ہے، قربونت برم، مامانی تو گوا، ہاں، مامانی تو گوا۔ خجالت کش دو کو تیر بار یہ کھادا منی برات گوشے جگر۔ تی برات ہے؟ ہاں۔ ایشیا سوچ کے پونز تو منی جگر ہے نا، تو چل۔ دست کش، روزوانہ ورے۔ دست بانگی۔ چا من کو آبار کنے، کو دپ آبار مکا، مکا۔ جا کا، آمک نور شد۔ اللہ، دو یا چار شو، دو چار نفر۔ دوری، دوری۔ زنگ بجن، صدر، صدر زنگ بجنی شما رو کش۔ اللہ، مرد اللہ۔ تو کیسا میسک دیرتگ، ہاں؟ آو، کلام اسے تو پوجے سرا بگی جچ کے سری پرتی۔ قبل مترگوا کاٹ کو ماشا۔ آو، دو دانا آچے کاٹ کو جو سرو شو۔ شہر رکھ، شہر رکھ۔ زنگ جا، زنگ جا۔ زنگ ہو جاتا ہم سے چیز کی۔ ہلو۔ جان بابا۔ من تو کجا ہے؟ من لوگاں قربانو۔ ٹھیک نے گوا ہے؟ راز نیاز ہوں، عبادت ہوں۔ او اللہ، حیران تو کچھ میں عبادت ہوں، ذکر ہوں۔ نہ، درو، ہم پیچو۔ اے، من پیچو تا مارا گوشت کا کہ تم دو دان مسیت تا برو ہمدا دابوش ٹائٹے کارا۔ من نصیب شتگے، وشت آتگے۔ ادا دابو چہ نیورتا من پیوا۔ بابا جان، من نگو زور تا گوشم برے، من گو مغربا برے، مغربا زور دابو چکار کاری؟ گوشی دابو مغربا کاران زور۔ من پہ مای کہ روی دان نہ نہ، اورسیاں مغرب صاحب نبی۔ بابا، اور سرا نہیں، سواد سرا، سواد سرا۔ ہاں، باید سواد سرا بی۔ ہاں؟ گڑا ساعت باز وانت، زورا خیر چی دا بوج گیا چی۔ شمارا کلام کو چوکی بجا، شو جا بجا گوک بجا۔ شمارا خدا بجا۔ شہر کولی کوئی زمان من بجا نصیب ما گوشوں۔ گوشی بری زان پاک بده نصیب، بتاو وزیر کولی کو، وتی ہاں، من نیمگا دورے دتا و چا۔ برے جاگاہی چارے دبو جیت مغرب 20 ساعت انگا مالو۔ ہاں، مال، برے دبو چارے۔ بیا، بیا۔ او اللہ حیراتوں۔ او، منفی جان، انگا عبادت ہے، ماشاءاللہ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈے منفی جان تو؟ ماشاءاللہ، ڈاڈے۔ منفی جان تو دبو جو وارتا؟ شما وارتا؟ ما ہاں۔ ہاں۔ شما وارتا من بس قربان۔ حیرات شہریں پتے، منفی راستی ہما مسیت نہ من رو دو۔ ہاں۔ یہ مسیت چطور آرتک تے پکوڑا، ورق، سامبوسہ، جلیبی۔ ہاں، قربان۔ ما وزا مسیت کارم منی جاگا بیتا۔ ہاں۔ یہ سالی ہما مزامی زمبلو بمبلو آرتک دی۔ ہاں، اچو زمبلو ممبلو۔ دیکھ شوقی چیزے ما ہمو چیز کو، بہت چیزے آرتگا۔ ما پتو چیزے آرت کو۔ شرم کن، شرم کن، اوڑے دو ترو مسیت تا دبوج واسطہ تو چیز چیز کنے، بے اجازہ۔ گیلا من بے جا یہ بے شرمی من قبول نہ کنو۔ شو تو مسیت چیز دو دی، من رو دا چے۔ اے چے کا من پہ چوری؟ چیے؟ یہ لوبیا، یہ پیسون من گوشت گیلاس زورتی، لوبیا اشتباهی زورتی۔ یہ من پہ من شتو آدم دیگه مردکی من کرے نشتگا، آیا اشتباهی میده، وتی شلواری بکن، گوت کتا من شلوار تو کن۔ اے دیگه من زانو گیلاس۔ ہاں، اچھی، اچھی، ہاں، تو درتے۔ شما بے اجازہ چستا؟ نہ، من پہ جوس کتا۔ اے، چشی من پہ ہما دوربین فلکا بھی نکپ۔ یہ دوربین بکپ، ایش درد نہ، 20 سال انچم دو وائلے۔ نہ، دوشی زی آڑ کتا مرو کار کن۔ وای۔ والا۔ شی آڑ کتا کار تا تیست کنے۔ چون بر کار کن، کار نہ کن، برن بای کنے۔ ہاں۔ مار چارو بر کار کن نہ۔ کار ہے؟ ہاں، کار کتا۔ یہ جگہ پیش داری؟ ہاں، ادھر گی، ادھر گی، باقی لوگ گی۔ سکے شوقی دوربین من پہ۔ نہ، نہ، ویل کا، بیل فلمون کون کو؟ بر گوشے۔ بیل تی، ویل کا، بلے ٹھیک ہے۔ ریا بھی منی عبادت جاگہ نہ، ریا نہ بھی من پہ چار نہیں، بر کار ہے، پدریں بوئی کنے نا۔ ویل کنے نا، من شمار گوشگا بابا جان، ویل کنے۔ نہ کار کن۔ یا خدا۔ چیے؟ یہ مومنی من پہ تا چون بھی؟ چون نی؟ کئے؟ یہ کئے؟ چیے؟ چو تو کیٹگ وہ؟ یہ فوتوشاپی بابا۔ او من پہ تا کیٹگ ورگو ہے؟ این مانے کئے چی؟ چوشو ورن ظالم۔